السلام عليكم ورحمة الله وبركاته. نقاش سي اب السورة ما وهاي اب السورة كوديشتو نويسين بونو من اب السورة وما هاتي في امتحانه هاو تو ذكرياي تو نمبر اون كونسل بيجي من تشيكا دو غوروا دو جمارة تشيكا كونو شوشراج دا ام داخل بكين اون كونسل يعني نو شوشراج ام بدرس داخل بكين يعني كاريد هي كاريد لاين شو كده ريد لاين بوش انا داخل كنا شوشراج وباشين كيسو بيجي هر وها it is two neighbor even كا بيجي ده هر دو جمارات ما اگر جود بن even يعني جود اگر جود بن مثل دو چهار بیتن بیشتر ما بدست داخل کن دو چهار بیتن اما دی بیشتر ام دی بیشید ایفنا هی او ایفنا دی بیشید ایفنا اگر او دو جمله دیگه ما داخل کردن ام هر جمله دیگه برای دو جمله داخل کن او ما سه پنج ما داخل کرد دی بیشتر ما اولدا چون هر جمله تاکن تاک وجودن و اگر ما جمله که تاک داخل کرد هی if number even and all tell me not equal وجه اگر مجموعه که ایفل برای خودی مجموعه که تاگ مداخل کرد و مجموعه که کو اول بیشتر من not equal یعنی پیانسانه کیه بس دو سه داخل کردی بیشتر من not equal نکاش دست بسیار کن که بسیار گو واضحه بسیار واضحه تونه که نکاش نو شوشورش داد تدریج که این بسیار جدی امتحان ده هو هتوا بسیار ده هوید یکم جور دی گروه خدا ایناستی ما دو گروه بتای دیم N1 دو گروه بتای نمبر یکی و نمبر توی اس وکی چی بیتن انتجر بچه مکنه انتجر چونکی انتجر بو جماره یا و بو جماره کرتا اینجا نکات متویتن کنسل رایت لاین دیکن دو بو چی دو بیش تمام اف جماره مدوی داخل بیتن ادناف شاشارش دادابزانی کو اف جماره هوا نگاه دیره نیستی جماره بهای بلا بجین بهای جماره ایکی بهای جماره ایکی داخل بکن ایدونو که هی بهای جماره ایکی که اینا نیست اینا ایکی متى به دست داخل بکن اینا ایکی کنسل ناتمه کنسل رید لاین هی اون که ابنی رب چو خطایر هی خطایر چو دیگه چنه و دیو با من هدو من بسیاری بشه دو جماره داخل بکن کنسل اول بو مکره رایت لاین چون متى اول دیوار بیتن در دیوار بیت کو امزانی کو اول جماره دیو یا هی دیگه نیستی بهای کلا بهای جماره دوی داخل بکن داخل بکن میگه اینا دیگه از نیستی نه که ماده داخل بگه به دسته رید لاین هی به دسته داخل کن میگه دی ایرجی بعد دست بکن یا سا خود دست بیان که یا سا ما چی بیجیدن یا سا بیجیدن منا یا بسیار ایرج چی بیجیدن میگه ما دو گروه خودت نایوانه ما دو گروه خودت اینای اول گروه یکیه اول شو دویه اولش بو ناسینوه یا کوبزانی ناششراش داوا دیلشته ما بهای جمله دوی داخل بکه داو ناسینوه هر بهای بیشتر ما اگر داخل که جمله دو جمله داخل کن اگر جمله که داخل کرد دو جمله داخل کن دبی اگر هر دو تاگ بن بیشتر ما ایفنا اگر هر دو جود بن بیشتر ما اولدا اگر جود بن یعنی دو شش بن بیشتر ما ایفنا اگر تاگ بن سه پنج بیتن بیشتر ما اولدا نگه ایفا خود داخل کن ایف بهای یکی چنده N1 بونه ادبی به N1 دست بکن پویزه N2 N1 مود N1 مود یعنی موا دو یکسان صفر یکسان صفر که کن دو همیتون یکسان صفر که اول یاسا دبی تو خوی یاسا اول من دی اند و چی دیگه من دوست می‌تای اند اون را بس اند N2
پوشنگه یکسان مود پوشنگه چی بیشتر دو یکسان صفر دو یکسان صفر اول یاسا دوید دوی یاسای بزانه بسیار بخره نکه او اینایی که اوه هی اوه و او دوی یکسان صفر که چونکه او دوی یکسان صفر که دوید او بو توکیه دیگه بیشین بو ایونه کنسل رایت لاین اگر چی بیتن دیویژن هر دو جملات ایونن هر دو جملات ایونن هر دو جملات ایونن else if و اگر من آکاش ما هاي بچما کرا else if چونکی ما دو گروه هاي بو اوا ایونه اول دامو هی شورت بیشتن شورت اول دامو هي all down with all these داخل جناب شده n1 مود من خود مود بس هاي سنة دو اگر بنا محل یاسا خامی من که یاسا خامی برای خودم بخوام شام بودم دیراه گو بینی آخه دک مخام بینی که بیراه گو بیت آخه ها امانه برای خوده اما یک خان داره که بیان گو بیده اما که بوچه دیده کار اینان اما بو داواشه یا بو کوی کمه جاران داواشه ماوه یا موده کش کنه برای خوده ها اما نکه اما یک ثانیه اما یک ثانیه ویا یک ثانیه یعنی یک ثانیه بیتن دوش مولا 15 و یک ثانیه اگه 15 بیت یعنی یک ثانیه اما شی برهکس یک ثانیه میگه 15 بیت دیوشید یک ثانیه اگه 15 بیت دیوشید یک ثانیه ام نشانه هنده اگر بیرون گو بیت آخری سیدا شرکی میگه دیوی آسای کار ایوی و کار اینی ایون او صفر او صفر اند ها اندی دنیویسی باشینگه این تو من این منو نچگه این تو من نویسی پاشی مود یه مود دو هاي او نشانه يكسونه صفر اهو اواش وضحها يبو چما كده او نشانه چونكي او نشانه بالحق سياحنيه چونكي اگه او نشانه بيدتا ايفن اگه او نبي دتا اوت يقدر يجيني كونسل رايت لاين بيجين هر دو جمله چه نوه؟ یعنی هر دو جمله ایونه اولده اگر که ایونه هر دو جمله اولده میگه تواوی میگه لوی چی کنه میگه اگر هی شورت چی بیشتر هشتا بجید اگر هی او اگر هر دو جمله مرگه مثلا یکی تاگ بیدیگه جود بیتن هی ایون بیدیگه اول بیتن بیشتر ما نوت ایکوال میگه که else بس else نیه else console right بو چی مگر console right چونکی اول بیشتر اگه هر یک او نبود هر دو جمله ایکوال یعنی پیراسه نکیدیه بودم چه بیشتر not equal یعنی پیراسه نکیدیه not equal هر دو کمینه equal not equal اونو که شما جمع دیویدن وقتی که این جمع داخل که این سر بمینیدن کنسل رایت شاید نوکش دی ستار که این کاشولا مچله هاته بهای جمعه که داخل که هی بهای جمعه که چنده دویه بهای جمعه دویه اوجی ششه هر دو جمعه ایونه والله تو چی با خاطر خودت چی تاره و فرینه هی هر دو جمعه ایونه الله اکبر خوش شدن چه معلوماته که دلایی کن دشیر کن او هر دو ایونه میگه چین دو جمعه تاگ داخل کن یه توکه میگه بیشتر اولدن گل 3 و 5 هر دو جمعه اولده
الله اكبر خوش شويستان شو معلوماتك يا نقدر شين بچه مورد یاد هر که دو سه داخل کنیم میگه چی بهش تمام میگوت یه اگر هر دو او نبن هر دو همیه چون که او دو ایونه سه اول ده هر دو کامینه یعنی چه یعنی اوا ما ولی خودی اوا ما خوش ویستان اوا ما یعنی زانه اوا میگه این ترکم مهم که چه که این تر هی انوت ایکوال الله خوش ویستان چه معلوماته که دلایلی که داشتی که هذا ببواتي مع هيفياي مخاي بوهنجو هي بري خودش تجرين جي إلى تهني الزونة أو هذا بيتو الزونة أهدي يوصايا أهدي يوصايا بيتو يوصايا هاب زونة هذا بيتو يهدي أكون بيتو يوصايا هاب زونة كشرطة ريوا نوتشيتن هي بزونة أو سدي ما نشانة ما سدي وارجل تو أو نشانة ما إيرا وإيناي نبيش كيوا هوتيا أو نشانة هي أو نشانة نبري كيو خونه إنو ندري اولش تو گرب زونن ترکیزا خوب دنا هی گوراوت کو کما چند گورا هنا میگم ما دو گوراوت هی هم ایره گوتی حسوی کنسول زونش لکاینی دیبشین اهنی برا همه گاوی برا هم دی بخو داخل کن کره ای کسی انا دی کاینا بلا شهر بیتن هی همه گاوی میگه بستم سه شهر بهای جمانایی که چند سه شهر یک کوشش یعنی نوت ایکوال میگه یک و دو میگه اول بهای جمانایی که ششه و بهای جمانه دو به دست داخل بکنین به دست بلا آوش شش بیدن هر دو جمانه ایونه چون که ششه یه اول شش ما ایره آدای شش ایره ما آدای و اول ششه هر دو ایونه خلاص شد مصباح ببینید هم